تماشاوانید هجا و برکتی تلویزیون کمالی روش باش مراددار سربلندی و کیف خوشی آمد. آخدنامه یا که سبا برخودانا تبایل جوات لدجی مصیبت و اعتیاده. به گوتناشول برست دولت روحانی کریاره جمهوری اسلامی بو برگیریج برفره بونا اعتیاده و درمان کرنا کسی معتاد به آکام ماییه. هر وقت توشول برست دولت را گهانده نکو ماده کی مخدره تازه هاتیه بازار بناوی گل که گلک بقاوتره لحشیشه و دبیت سبب گیشبون جبیر کرن کریاره نواسایی و تندتیجی بال کسین که ددن شوله ایرو که بو جوات خویا بوه که سپاه پاسدارا و دستگاهین امنیتی رژیم رولکی سرکی لآلویر و بلاکرنا مواد مخدر لناو جوات دا هنه و جوی رکی را به میلیاردان دلار بریکت خو دپستینن. خلکو جوات گوتنه چول برستین دولتی و دلسوزید به فندفیل وان سبا او مصیبتا مزن جواتی لإیران باور ناکن و مجد ناگرن. لما لمرجن ایرو کدا سر وقتیا بنمالا و کریارت خلکی هشار بو هم بری لگل بلا اعتیاده لهر چاخکی دیتر حوجتره. خلکی هشار که به سر وقتی و باره داجی باری بر رژیم ناینن دبید به توگیری جوات و گنجن خو جو بلای بپاریزن. ایرو که سبب خودان دست حالات بنا رژیمکی دجی مرو شولکی و تو لهمبری قاچاقچی و کسی که آلویرا مادین مخدر دکن دست خلکی جوات ناید. بله جواتا ما نابید که رو محتل بمینی تو در فتح به خلافکارین مروکش بدد که جان و جینا گنجین وان بات بکت و راستی رو رشیه بینن. لمرجن ایرو کدا که دولتا خودان دست حالات بر پسیاریا خو ناین تجی حوجه اکو خلکی جواته توگر بر خودان لدجی مصیبتا اعتیاده لجوات دا لچند قناخا دا رکوپک کنو پیش وبن. قناخایی که برگیری جبر فرح بونا او مصیبتیه. مصیبتا اعتیاده هند قاسا جواتا ایران دا مازنه که دبید هر بنمالک و کی مترسیه کی مجد که گفال گنجن واندکت برا خوب دنی و لیه شاربن. برینده که مصیبتا اعتیاد برچلا خوشتوی یا اندامکی بنمالت ما بگیرید دبید ام برخوب دن باستن کرنا او مصیبتا جواتی به طرز که هشاریا اندامد مزن و کشکه بنمالت جواتی جهل بچیتو جوات به تبایی جاو مصیبتی بیتا پاراستن کسی هشار لناو بنمالا دا حوجه که زانیاریت خو سبا ماده مخدر جهل بن و گنجین بنمالت خو هرب کن کو چوان ماده مخدر وان بود دمکی کرد کیف خوش و سرخوشت کرد بلکه بله دی ببیت سبب بینچون و بادبونا جیناوان بو همیشه دولت جمهوری اسلامی که آمرازت هورکنا گنجین جواتی لبن دست داده خوش او بر پسیاری دو قلیزید لما باب و دایک و خوشک و براید بنمالت جوات یت سر وقت و هشار لبنمالا دا دبید او بر پسیاری مجد بگرن و پیش دا بن بنمالا کی توگر که اندامید و خول همبر یک کده دا بر پسیار دزانن و دلسوزی بو یک کده کن دی بشین برای که معتاد بونا اندامکی بنمالا خوب بگیرن هر وقتو بنمالک کو جک بلاو و نیاری تیدا هیا خطرها مصیبتا معتاد بونه لسر گنجین او بنماله گلکتره خویا کو دجواری جینه و خبتین بوری و برنا عیشه بنمالت خو در فتا جهابدان به حوجیت درونی و خوشتوی بونه نادتا بنمالت کارگر و دستنگاو بله دیسانی جی حوجه کو دای کو باب و خوشک و برا سبا مسئله اعتیاد هشار سر وقت بنو بزانن که همبریاوان لگل اعتیاد لناو بنمالا دا لمرجن ایرو که پر حوجه کیماسیا خوشتوی بونی و
حوالتیه ناو بنمال جواته نیاری و کشمکش تند تیجی و شر و لگدان ریکی خوشت کرد بو آسیبونا گنجین ما لناو لپه مادین مخدر خویا اکو گنجین کو جدای کو بابیت خو هوره بنو تیب گن کو چوان معتاد بون و مادین مخدر مصیبت بو جینوان کمتر پال مادین مخدر داده بچن هلبت باب و دای کو خوش کو براو اندامین بنمال جواته دبید جریکا رفتارا مروانی و بدلسوزی و هر وتو سحکرنا نشانیت معتاد بونا گنجا خوشوان نزوک کنو با ریاوان دست خوبینن هورب کن که چوان لهمبری نیاری جین راوستنو ریکت سراسته و درست لجین بدن پیشخو و نکونه داوکا کسین قازانج پرست و توشی مادین مخدر نین قناخه که دیتر لبرخودانه دجی مصیبت اعتیاد سروختی و باره دا سحکرنا بزوه معتاد بونا اندامه که بنمال گلک پرهمیت بو برگیری و همبری کرن لگل او مصیبته گنجک کو توشی مادین مخدر دبید تخبتید و کیج بنمالا خو و شرید و کسب نزانید لما حوجه کو بنمالا دا رفتارو رابون و رونشتنه کی و تو هبید کو گنجن بنماله بویرن آستنگن جینا خو لگل بنمالا خو باز بکن حتی اگه چاخی کجی راستی اعتیادی و مادین مخدر بین چاخی کو معتاد بون لرفتار و رومته کسی که را خویا بید درمان کرنا ویجی گلک دجوارتره حتی بهرهور گرتن جه آمراز و آزمایش درمانی و عادت دانا گنجین جوات بویه که لولاتا کی وکی ایران دا که اعتیاد جینا به میلیونان کسا رش کریه حوجه یکی گلک مزنه بله دولتا جمهوری اسلامی و باره دا خوب بر پسیار نزانید لما حوجه کسین خودم بر پسیاری بنمال جوات دا او شوله پیش دا بنو بکن البته او آزمایشنه بو پیزانین و درمان کرنه به رفتاره کی پرش دلسوزی و مروانی و نابید ببیته دربک دجی گنجین جوات که راستی اعتیاد هاتنه قناخه کی دیتره برخودانه دجی اعتیاد درمان کرنه مروید معتاده بری هر تشتکی مروین معتاد دبید وکی کسین نساخ بین نهرین نکو کسین مجرم لما درمان کرنه وان حوجهی به زانیارت سراسته درمانی لوی باره دهه رکد نکارو بلی زانستی ده امروانه راستی دجواری زیادتر بینید هندی کو قدرها معتاد بونا مروه که دریشتر ببید حوجهی به درمان کرنه که گلک به زانیاری تر هیا و باره دا هاریکاریا دکتر و روان پزشکت کو خول همبری جوات دا برپسیار دبینن گلک حوجه ایرو که لسرانسر ایران دا به صدان ناوینت بلی دولتی مجولی شول و هاریکاری دانینه به معتاد و بنمالت وان به طرزکی سربخو مروانی و نشان داینه که شولاوان گلک سرکتیتر و باشتره جکریارت ناوینت سر به دولته که وکی زندان و به طرزکی بروکراتیک تینه اداره کرن سرکت رژیم بخوشی باسندت کن که پارا هرم مزنه درمان کرنا مروید معتاد لجوات دا جریکا ناوینت بلی دولتی و سربخو را پیشتاد چید او ناوینه نه جه آیله مروین برخودر لمثلا جواتی دا تینه خیمدانان رو برن ولی مرجن دجوار داجی بر پسیاریت مروانی و خودان قدر خو پیشتاد بند دولتا جمهوری اسلامی نکو هاریکاری نادت او ناوینت سر بخو بلکو برای کاش و لاوانجی دگرید جمهوری اسلامی حوجهی به هبون و دست به دست بونا برفره مادن مخدر جوات داهیه مروین معتاد سرشور کرو هجار و بدنگ بود درجاتی هبونا تمنه او رژیم نعمتن گنجن سر بلند هشار و سر وقت دشن ببنه بلای جانی رژیمه جمهوری اسلامی
که لسیبرا خوشی دو جنقی تو دشخوید بید چه طرزه کومن مروانی و پیشکتن خواست نشد بسلمینید و وکی مترسیه که بو مانا خو جده نهرید. لما پشتگیری و قاوت کرنا ناوینت سربخو ترک کرنا اتیاده بر بسیاری ها همو مروین هشار و سرفراز جواته هر وقتو برخودان لدجی اتیاده و هاریکاری و توگیری ها جواتی و باردا بر بسیاری ها همو مروین هشار و خدام وجدان جواته